اخبار تاجیکستان و جهان را از استودیوی مرکزی رادیو آزادی از پراگ من شعله گلخوجه تقدیم میکنم. درود. امروز در برنامه مقامات پاکستان میگن ظاهرا بر اثر بحث شخصی در کنسولگری کراچی یک دیپلمات افغان به قتل رسید. آیا ترکیه افراد متهم با دهشت افکنی را به تاجیکستان تسلیم خواهد کرد؟ اخبارات مکتوب فرستوندم لیکن متاسفانه جواب‌های مثبت نیست از طرف مقامات در کار ترکیه. ما کوشش کرده ایم که در آینده همکاری زیاد کنیم که این شخصان دستگیر شوند. و بانک ملی تاجیکستان مؤسسه‌های مالی تجارتی را نجات داد ولی اکنون نظارت آنها را تحکیم می‌بخشد. کاغذهای قیمتناک از جانب وزارت مالیه برآورده شد و کاغذهای قیمتناک در بانک ملی به حساب مخصوص گرفته می‌شود و مبلغ از روی طلبات برآورده می‌شود. روز دوشنبه در کنسولگری افغانستان در شهر کراچی پاکستان یک دیپلمات افغان به قتل رسید. به قول مقامات کشتار بر اثر بحث شخصی سر زده است. پلیس میگوید روز 6 فوریه محافظ خصوصی با نام رحمت الله کاتب سیوم کنسولگری افغانستان محمد زکی اورو را در تالار کنسولگری به قتل رساند. سفیر افغانستان در پاکستان عمر زخیوال در صفحه فیسبوکش نوشت که ظاهرا کشتار در نتیجه بحث خصوصی دو نفر به عمل آمده است. محافظ که شهروند افغانستان از بازداشت شد، پلیس کشتار را همچون عمل تروریستی ارزیابی نمی‌کند. سفر رسمی امامعلی رحمون پرزیدنت تاجیکستان به شهر دوحه قطر با امضای 8 سند نوی همکاری به پایان رسید. رئیس جمهوری تاجیکستان روز 6 فوریه با امیر قطر شیخ تمیم ابن حمد آل ثانی از جمله تامین امنیت، دستیابی به سازش و رضایت، همکاری در بخش سیاحی و افتتاح خط‌سیرهای هوایی را مطرح کردند. رئیس جمهوری تاجیکستان همچنین از سرمایه‌گذاران قطر دعوت کرد تا در تطبیق لایحه‌های خرد و بزرگ انرژی، کشاورزی، کارکرد معدن‌های کوهی، تأسیس کارخانه‌های مشترک سهم گذارند. مهمترین طرح‌های همکاری قطر در تاجیکستان بنیاد مجتمع استقامتی دیار دوشنبه و ساختمان بزرگترین مسجد آسیای مرکزی است که ساختمانش به کندی پیش می‌رود. و میگذاریم به خبر و گزارش‌های دیگر. شروع از سال جاری به ویژه بعد از حمله تروریستی در طرفخانه استانبول مقامات این کشور در سرتاسر ترکیه عملیات بازداشتی افراد متهم در همکاری با گروه دهشت افکن دولت اسلامی را راه‌اندازی نمودند. از جمله روز 5 فوریه در این رابطه صدها نفر در 6 ولایت دستگیر شدند. در همین حال وزیر کارهای داخلی تاجیکستان اخیراً در نشست خبری گفت که ترکیه به درخواست آنها در مورد بازداشت و استرداد افراد متهم به عضویت در گروه‌های تروریستی و افراطی تا هنوز پاسخ نداده است. تفصیلات بیشتر از ساجده میرزا. پلیس ترکیه در پی عملیات روز یکشنبه در 6 ولایت این کشور بیش از 400 نفر را با اتهام عضویت در گروه تندروی دولت اسلامی بازداشت کرد. به نوشته رسانه‌های ترکیه 60 متهم در انقره و 150 نفر در شهر سنلیورفه واقع در مرز با سوریه به دست افتیده افراد باقی مانده در ولایت‌های کونیه، ادیامن، بورسا، کوچایلی، استانبول و غازیان تپه بازداشت شدند. خبرگزاری انادولو تاکید می‌کند که افراد بازداشت شده اساساً خارجی هستند. مقامات ترکیه تصدیق کردند که فعلا در بازداشتگاه‌های این کشور 780 نفر با اتهام عضویت در گروه جهادی یاد شده نگهداری می‌شوند. از این تعداد 350 نفر شهروندان کشورهای دیگر بودند. ماه اوگوست سال گذشته ترکیه با هدف پشتیبانی از آشوبگران سوریه عملیات نظامی را بر ضد گروه دهشت افکن دولت اسلامی آغاز کرد. در این چارچوب کشف و کافتوکاب پناهگاه‌های این گروه در استانبول و دیگر مناطق کشور صورت گرفت. عملیات بعد حمله شب سال نو به یکی از طرفخانه‌های استانبول که کمش حیات 39 نفر را از بین برد توصیه یافت. در رابطه با این حمله شهروند 29 ساله ازبکستان عبدالقادر مشریپوف بازداشت شد که به قول منصبداران ترک مسئولیت کشتار باشندگان طرفخانه استانبول را بر دوش گرفت. می‌خواهم در این رابطه به نیروهای امنیتی و به خصوص به نیروهای وزارت امور داخلی و پلیس استانبول عرض سپاس کنم. هنگام گفتگوی منزل زیست مشریپوف تأکید شد که خانه را یک شهروند تاجیکستان برای او اجاره گرفته بود.
در گزارش اخیر رویترز درباره شهروندی 400 بازداشت شده تفصیلات بیشتری ارائه نشده است، ولی به قول وزارت کارهای داخلی تاجیکستان دوشنبه به انکره روی خط شهروندان تاجیکستان را که می‌خواستند توسط ترکیه به سوریه روند پیشنهاد و بازداشت و استرداد آنها را تقاضا کرده است. زیاده از 20 مرتبه اویدی شهروندان ما که در آنجا هستند و برای جلب کردن شهروندان با گروه تروریستی اکستریمیستی شامل شدن سر کار دارند و شخصان علایده که گروه تروریستی علاقمندی نزدیک دارند اخبارات و مکتوب‌ها فرستاندند، لیکن متاسفانه تا حاضر جواب‌های مثبت نیست از طرف مقامات‌های در کاری ترکیه. ما کوشش کرده هستیم که در آینده همکاری زیاد کنیم که این شخصان دستگیر شوند. ترکیه با سوریه 900 کیلومتر مرز مشترک دارد و جنگجویان از ترکیه همچون کشوری ترانزیتی در راه به سوی جنگ‌های سوریه و عراق استفاده می‌برند. барномаро бо гузоришҳо аз тоҷикистон пай мегирем. дар шоҳрои душанбе хуҷа наҷодиҳандагони кумитаи ҳолатҳои изтирорӣ боз як ҷасади қурбонии тармаҳои чандрӯзи ахирро берун оварданд. ҷасади мардро аз минтақаи майхӯра пайдо карданд ки аз 28 январ нопадид шуда буд. ба ҳамин тартиб шумораи қурбониёни тармафароиҳо ба 10 нафар расид. нисфи рӯзи 6 феврал ҳаракати нақлиёт дар роҳи мошингарди душанбе чаноқ аз сар гирифта шуд. даромади аввал мошинҳое ки дар ноҳияи айнӣ ҷамъ шуда буданд ҷониби душанбе раҳсипор гардиданд. интизор меравад ки бегоҳи имрӯз рафтуомади нақлиёт аз самти душанбе ба хуҷа низ иҷозат дода шавад. моҳи декабри соли гузашта бонки миллӣ дар бораи наҷоти 4 бонки тиҷоратии кишвар аз муфлисшавӣ ба маблағи 3 миллиарду 850 миллион сомонӣ ихтисос дод ва бо ин васила саҳми давлатро дар ин ниҳодҳои молӣ зиёд кард. масъулони бонки миллӣ сабаби ба мушкил гирифтор шудани бонкҳоро ба мудирияти нодуруст рабт дода гуфтанд минбаъд фаъолияти онҳо шадидан назорат мешавад. акнун додсидонии кул ҳамкори бонкҳои ба ислом мушкилзоро ки боиси саргардонии шаҳрвандон шудааст мавриди санҷиш қарор додааст. پیش موندگی بدیم پولا وای حاضر وای پولا دادیست بند نقص هر روز از روز دوشنبه تا روز جمعه را پولا منگرفت شدیم. صدها ساکن تاجیکستان در نزد شعبه‌های دو بانک بزرگترین تاجیکستان برای گرفتن فایده از امانت‌هایشان و یا بستن صورت حساب نوبت می‌پویند. ولی هنوز هم آنها نمی‌توانند تمام پول‌هایشان را باز پس بگیرند. از روی معیار برای هر نفری که پولی امانت دارد 3000 سومانی و یا 380 دلار داده می شود. همچنین دارندگان کارت‌های پلاستیکی هم برای گرفتن مبلغ محدودیت دارند که 1000 سومانی و یا 125 دلار را تشکیل می دهد. مشتریان این بانک‌ها با همین هم قناعت می کنند. در ماه اکتبر و نوامبر آنها می توانستند در یک روز تنها 12.5 دلار بگیرند. در ماه دکبر این مبلغ تا 75 دلار رسانده شد. В основном причина вот это те банки, которые создали вот эту проблему. бонкҳое ки боиси ба вуҷуд омадани чунин мушкилот шуданд сармояшонро ноқилона истифода бурданд ва қарзҳоро бидуни ҳеҷ таҳлил медоданд. аз ин рӯ бонкҳо ба чунин ҳолат гирифтор шуданд. برای نجات بانک‌ها و اقتصاد تاجیکستان حکومت کشور و وزارت مالیه امر داد که در حجم 3 میلیارد و 850 میلیون سومانی تخمیناً 490 میلیون دلار کاغذهای قیمتناک بدهد تا در رهایی از بحران به این مؤسسه‌ها کمک شود. بانک ملی این مبلغ‌ها را تدریجاً جدا خواهد کرد که احتمالاً برای چند سال طول می‌کشد. دو بانک نظامساز یعنی صادرات بانک 2 میلیارد و 250 میلیون 1 میلیارد و 70 میلیون با اگرابانک کاغذهای قیمتناک از جانب وزارت مالیه برآورده شد و کاغذهای قیمتناک در بانک ملی به حساب مخصوص گرفته میشد و مبلغ از روی طلبات برآورده میشود. پرداخت ناپذیری بانک‌ها همچنین باعث به مشکل دچار شدن شرکت‌ها شد که در این نهادهای مالی صورت حساب داشتند. بنابر نبود امکان استفاده مبلغ‌ها صدها شرکت و کارگاه‌ها مجبورند که به کمیته انداز جریمه‌های هنگفت سپارند. ما نسبت این یکچند چی میگن یکچند ما گفتگو داشتیم کمیته انداز کردی من باور دارم یا با یک مسائله میویم ای بیوای صاحبکار نیست که مبلغ سری و با انداز پرداخت. مقامداران میگویند بانکدارها وعده دادند که در این ساحه اصلاحات میگذرانند و با راه جلب سرمایه و امانت‌ها برون رفت از بحران را سرعت میبخشند. فعالیت نهادهای مالی که قریب بود اقتصادیات کشور را با بحران مواجه می‌کردند و همچنین استفاده پول‌هایی که از سوی حکومت جدا شده است
از این بابت تحت نظارت جدی بانک ملی قرار خواهند گرفت. برنامه را ادامه میدیم. баъзан занони муҳоҷир дар русия танҳо бо никоҳ кифоят намуда умедвор мешаванд ки дар ғарибӣ соҳиби оилаву фарзанд мегарданд, вале ҳомиёни ҳуқуқи қирғиз ҳолатҳои зиёдеро кашф намуданд ки мардон бо шунидани ҳамли ҳамзистонашон нопадид мегарданд. гузориши ҳамкорони қирғизамонро Абдулло Ашуров пешкаш мекунад. ҳурмат Бойматова ҳафтаи як маротиба ба сохтмони канори Москав меояд. тибқи нақша то тобистон бояд дар инҷо хонаи калон бунёд шавад. дар он метавонанд ҷавонзанони қирғизе зиндагӣ кунанд ки бо кӯдаконашон дар кӯча мондаанд. ба ман ҳар рӯз аз 6 то 7 духтар муроҷиат мекунанд ки аз сӯи ҳамзистонашон партофта шуданд. ҳоло мо маркази бӯҳронӣ месозем то ки онҳо ҷои зисти муваққат дошта бошанд ва мо санадҳои онҳоро омода карда ба ватан бозпас фиристем. агар онҳо якҷоя бошанд метавонанд ба ҳамдигар кӯмак кунанд. ҳурмат Бойматова ҳоло баъзе аз ин ҷавонзанонро дар хонаи дуҳуҷраияш нигоҳ медорад, аммо теъдоди онҳое ки ҳар рӯз ба дафтари кории ин фаъолзан меоянд кам нест. қиссаи ҳамаи онҳо маъмулист: хушдор, ҳамзист ва кӯдак. бо шунидани хабари ҳомиладорӣ падарони оянда дар ҳол нопадид мешаванд. ҳеҷ яке аз духтарони партофта шуда ақди никоҳи расмӣ надоранд. онҳо бо ҷавонони қирғизи худамон никоҳ карда зиндагӣ мекарданд, аммо тааҷҷубовар ин аст ки онҳо ин духтаронро дар моҳҳои шашум ва ҳафтуми ҳомиладорӣ мепартоянд. падару модари бештари онҳо дар ин бора хабар надоранд. вақте огаҳ шаванд ҳам иҷозати бо худ овардани тифлро намедиҳанд. тарс аз шармсорӣ ва ё аз даст додани кор баъзе аз ин духтарони ҳомиладорро водор менамояд ки бо вуҷуди хатарзо будан дар замони охири бордорӣ сидқи ҷанин кунанд. онҷо умуман ҳеҷ чиз надошт. дар фарш як кӯрпаи кӯҳна партофта шуда буд. хона бӯи ғализ мекард. сӯзандоруе ки бояд барои занони ҳомила тариқи он дору чаконда мешуд, дар девор бо мех маҳкам буд. вақте мо ба хона даромадем, ӯ доруро аз тиреза ба берун ҳаво дод. барои он ки фаъолони диаспора амали ҷиноии ин ҳамшираро дар полис исбот кунанд, аз ҳила кор гирифтанд. нахуст зани ҳомиладореро пайдо карданд ки бояд таваллуд мекард. дар кӯча ин ҳамшира бо зани ҳомила дорӯи исқотро фурӯхт ва баъдан розӣ шуд ки дар хона сиқти ҷанин кунад. ба қавли хонум Бойматова, дар он хона ягон таҷҳизоти оддии тиббӣ мавҷуд набуд. ба нақли Бойматова, вақте дар шӯъбаи полис намояндагони диаспора фаҳмиданд ки ин ҳамшира кӯдаки хурдсол дорад, аризаи худро пас гирифтанд. зан ваъда дод ки аз кораш даст мекашад, аммо баъдан маълум шуд ки ӯ ба фаъолияташ идома медиҳад. дар як минтақаи дигар дар истгоҳи метро ӯ ҳуҷраи гинекологиро ба иҷора гирифтааст ва ҳатто ёрдамчиро ҳам пайдо намудааст ки занони ҳомиладори дудиларо барои сидқи ҷанин розӣ мекунонад. ҳисоб кардани шумораи ҷавонзанони қирғиз ва ҳамин тавр дигар муҳоҷирони осиёи марказӣ ки ба сидқи ғайримуҷози ҷанин дар Москав рӯ меоранд ғайриимкон аст. ҳатто омори онҳое ки расман исқоти ҳамла мекунанд вуҷуд надорад. зеро дар Москав даҳҳо дармонгоҳи гинекологӣ фаъолият мекунад ки маҳз ба муҳоҷирзанон нигаронида шудааст. ширкати Тоҷик суғурта аз он шикоят дорад ки ширкати ҳавои Тоҷик Эйр аз ҳамкорӣ бо онҳо сарпечӣ мекунад. раҳбарияти Тоҷик суғурта зимни нишасти хабарии рӯзи 6 феврал гуфтанд, тибқи қарори ҳукумати кишвар Тоҷик Эйр уҳдадор аст ки маблағи суғуртаи ҳатмиро пардохт намояд, аммо ин масъулияти худро иҷро намекунад. آنها آید با سهورت‌های نمودهای اختیاری چقدری که اختیار دارن با کدام شرکت اختیار دارن مرامت امضا کردن گیرن. لیکن از روی سهورت‌های نمودی حتمی مسافران که با قرار حکومت تصدیق شدگی است، آنها عهده دارن که با ما همکاری کنن. یعنی شرطنامه بس بندن یا نبندن در اساس قرار حکومت، یعنی آنها از شرطنامه بندی سرکشی میکنن. میبندن نمیبندن، امضا میکنن نمیکنن، این قرار حکومت است، باید اجرا کنن. تا امروز اجراش شدگی نیست. бигумагоҳҳо миёни Тоҷик суғурта ва Тоҷик Эйр чанд сол инҷониб давом дорад. қаблан ҳукумати Тоҷикистон миллионҳо сомони қарзи Тоҷик Эйр дар назди Тоҷик суғуртаро аз эътибор соқит карда буд.
این چند خبر و گزارش مهمی بود که میخواستیم با شما در میان بگذاریم. خبرها و ویدیوهای بیشتر را در وبسایت cwazodi.org در صفحه های ویژه ما در یوتیوب و شبکه‌های اجتماعی پیگیری کنید. تشکر برای همراهی و خدا نگهداری هر یک شما.